بہت خوبصورت کلام کلام پنجابی کا آج سبھی قسمت نظر نظر جدوں دن حشر دے سوال ہون گئے جدوں دن حشر دے سوال ہون گئے میری سارے نظر ہے ساڈے لال ہون گے جس کا ایمان ہے اٹھا کے پڑے گا جدوں دن حشر دے سوال ہون گے جدوں دن حشر دے سوال ہون گے اگے اگے حضرت بلال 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 ہون گے ہمیں ساڈے آمنا دلال ہون گے ہون گے اگے اگے حضرت بلال ہون گے ہمیں ساڈے آمنا دلال ہون گے یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ رسول اللہ
Rasulullah.